السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ 14می روچیں و ما ترجمہ کنگا ایں سورت یوسف ءَ۔ ما لوٹاں انگا پیسرگیں آیتاں دگہ یک درسے انگا بزیراں و پدا مرچی دیمے آیتاں تلاوت کنیں و آیاں ترجمہ کنیں۔ اے درس گوستگیں آیتاں چی درستاں چی مہمتریں درس ہمشیں۔ چارے یوسف علیہ السلام ءَ وہدے کہ دوئیں مرداں وتی ہمے دوئیں نوجواناں وتی وابانی معنی و تعبیر لوٹے، یوسف ءَ ادا اے فائدہ چست کو، آ دعوتی داتاں توحید ءِ نیمگا، یکیں اللہ ءِ عبادت ءِ نیمگا کہ اللہ یکیں معبود برحق ایں، آئی ءِ عبادت کنگ بہ بی، دگہ کس ءِ عبادت کنگ مہ بی و کس شریدار کنگ مہ بیت اللہ ءِ گوما۔ فرمائنی، واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب۔ گوشتے من رندگیری کتا، یوسف فرمائیت، وتی پت و پیرکانی مذہب، ابراہیم و اسحاق و یعقوب۔ ما كان لنا أن نشرك بالله من شيء۔ گوشتے اے مئے کار نہیں کہ ما ہنچیں چیزے بیاریں، اللہ آئی ءَ گوں اللہ شریدار بکنیں۔ بزاں اے جائز نہیں۔ کس ءَ اللہ ءَ گوں شریدار کنگ اللہ ءِ عبادت ءِ توکا۔ حقیقتاً درستیں پیغمبرانی دعوت ہمے بیتا۔ آدم ءَ چہ بگر علیہ السلام ءَ داں کہ مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ، درستیں پیغمبرانی دعوت ہمے بیتا کہ یکیں اللہ ءِ عبادت کنگ بہ بی و اللہ ءَ گوں کس شریک کنگ مہ بی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون۔ اللہ مخاطبہ کنگے مئے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، ما ترا چہ پیسر ہرچ رسول دیم داتا، ما آئی نیمگا وحی کتا کہ یکیں معبود برحق اللہ ایں، یکیں مشکل کشا و معبود برحق اللہ ایں، منی اللہ بندگیا بکنے، منی اللہ عبادتا بکنے۔ گڑا درستیں پیغمبرانی دعوت ہمشیں۔ و مہمترین دعوت ہمشیں، بغیر توحید ءَ دگہ ہچ گڑا درد نہ وا، ہچ اعمال مردم قبول نہ با، ہچ اعمال اللہ کرا قبول نہ بنتے۔ اگاں مردم توکا شرک ببیتے، مردم اعمالان توکا، اگاں مردم ہر چیزی ءَ دگہ چیزی ءَ اللہ گوں شریک بکن، آئی ہچ عمل اللہ کرا قبول نہ با، نہ آئی نماز قبول با، نہ آئی زکات قبول با، نہ آئی حج قبول بی، نہ آئی روچگی قبول با۔ اگاں آئی عبادت ءِ توکا دگہ کسی ءَ اللہ گوں شریدار بکنتیں۔ انی حقیقتاً و پدا بچار ہمے گوستگیں آیاتاں، کیا چی گوشتگا یوسف ءَ ہمے دوئیں مردانی واسطہ گوشتے، أأرباب متفرقون خير أم الله الواحد القهار؟ گوشتے باریں بازیں جدائیں جدائیں رب شرتراں یا کہ ہما کہ زبردستیں اللہ۔ ما ادا بچار انی حقیقتاً اے زیارت کہ انی ہستاں، اے بازیں مسلمانانی ملک ءَ اے زیارت ہستاں، پلانی نزانہ داتا گند بخش زیارتیں، پلانی نزانہ غریب شاہیں، پلانی نزانہ پلان عبداللہ غازی ءِ، اے درو ہمے ڈولیں جوڑ کتگیں نام ءَ و اے جائز نہ۔ پیسرگیں مشرکانی عبادت بھی ہمے ڈول بیتگاں۔ آیاں آرتگاں وتی پیسرگیں ہرچی کہ بزرگ بیتگاں، پیسرگیں ہرچی کہ نیک و صالحیں مردم بیتگاں، آیانی بت جوڑ کتگاں تے آیانی عبادت کتگے۔ اے زیارتانی معنی ہنی ہمشی۔ قول کنگ، نذر و نیاز کنگ زیارتانی واسطہ، اے درو شرکاں۔ آ مردم کہ اے چیزاں کنتیں، آئی اعمال اللہ کرا قبول نہ باں۔ ولو اشرکوا لحبط عنهم ما كانوا يعملون۔ اللہ فرمانی گوشتا، اگر شرک بکننتے، گڑا آنی درستیں اعمال قبول نہ باں اللہ کرا۔ درستیں اعمال آیانی باطل باں و قبول نہ باں۔ گڑا بایدیں ادا مئے علماء و دعات و داعی مستریں چیز آیانی گم و مستریں دعوت آیانی ہمے بی کہ مردماں دعوت بدینتے اللہ نیمگا، یکیں اللہ عبادت ببی، اللہ گوں کس شریدار مبی۔ و مرچیگیں آیتاں بیائے تلاوت کنیں و آیانی ترجمہ کنیں و لہتے درس و دروس چہ ہمے آیتاں زیریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات. يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. ادا نی مصر بادشاہ یک وابے گندی۔ گوشتے، بزانی ملک ہمے بادشاہ گوشگائیں کہ من گندگایاں ہپت پزوریں گوکاں و آہاں ہپت لاگریں گوک ورگایاں۔ ہپت پزوریں گوکاں و ہپت لاگریں گوک، ہمے لاگریں گوک کہ پزوریں گوکاں ورگایاں۔ و ہپت سبزیں ہوشاں و ہپت ہشکیں ہوشاں۔ نی ادا گڑا وتی ملک ءِ ہرچی کہ وزیر ہست اتاں، ہرچی کہ آ وہدی نجومی و کاہن و ساحر ہست اتاں، درو جمعی کتاں و مچ کتاں۔ گوشتے، منا منی واب ءِ معنی ءَ بگوشت، اگاں شما واب ءِ معنی گوشت کنے۔ قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين۔ آیاں گوشت، اے بے سریں واباں و اے ڈولیں وابانی معنی ءَ ما زانت نہ کنیں۔ وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون۔ و گوشت ہمائی کہ راستگار بیت، کہ رستگیر بیت، ہما مرد کہ جیلا چی در اتک، یوسفا گوشتگا واسطہ تو منا ذکر بکن وتی واجہ کرا، آ بے حال بیت، یوسف ذکر نہ کو۔ ادا نی وہدے کہ اے بادشاہ یا اے وتی واب گو، ادا نی یوسف یادا کپت۔ گوشتے، من شمارا شمے واب معنی ءَ گوشاں و منا اجازت بدیے و منا دیم بدیے۔ يوسف أيها الصديق أفتنا في سبع بقرات سمان يأكلهن سبع عجاف۔ گوشتے، اتک نی ہمے مرد یوسف کرا جیلا۔ گوشتے، یوسف راستگو، مارا معنی ءَ بگوشت، اے واب ءَ بزاں ہپت پزوریں گوکاں و آیاں ہپت لاگریں گوک ورگایاں۔ وسبع سنبلات خضر وأخر يابسات، و ہپت سبزیں ہوشاں و ہپت ہشکیں ہوشاں۔ لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون، تاکہ ما واتر بکناں، واپس برواں وتی مردمانی کرا، آ اے واب معنی ءَ بزاننت۔ قال تزرعون سبع سنين دأبا۔ نی ادا یوسف علیہ السلام اے وابانی تعبیر ءَ کنگائیں۔ گوشتے، شما 7 سال کشت و کشار کنے پد ما پدا۔ فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون۔ گوشتے، وہدے کہ شما رونت، کشت و کشار کنے، وہدے کہ رونگ ٹیم بی شما اشاں رونت، اشاں ایر بکنے گوں وتی ہوشاں، یعنی بلتے ہوشانی توکایاں۔ گلہاں، سورواں، وہدے کہ رونگ ٹیم بیتے، بلتے وتی ہوشانی توکایاں ایرش بکنے، بگر ہمایاں کہ شما ورت۔ ثم يأتي من بعد ذلك سبع شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحصنون۔ گوشتے، چہ اشی ءَ رند کیتیں 7 سال سکیں تنگیں۔ بزاں اے ہپتیں سالاں چہ رند ہنچیں 7 سال کیتیں قحط بی، ڈکال بی، آ ورنتیں درستاں کہ ہما شما ذخیرہ کتگاں۔ بزاں ہرچی کہ شما پیسریگیں کشت و کشار کتا، ذخیرہ کتگاں، ایر کتگاں وتی واسطہ، اے درو ہلاس باں تو ورگ بینتیں۔ إلا قليلا مما تحصنون، بگر ہما کہ شما ایر کتگاں تہمکار واسطہ۔ بزاں ہمے چیزے شما ایر کتا تہمکار واسطہ، ہمے بچنتیں و بگر دگہ آ درو ورگ بیاں و قحط بی، ڈکال بی۔ ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعصرون۔ گوشتے، اے ہپتیں سالاں رند، ہمے ڈکال و قحط ہپتیں سالاں رند، یک ہنچیں سالے کیتیں کہ اودا ہور گوارینگ بیتے، ہور گوارینگ بیتے مردمانی سرا، گڑا مردم اودا شیرگ جوڑ کناں۔ بچار شیرگ ایوکا نائی شیرگ نہیں، بزاں ہنگوری شیرگ بھی جوڑ کنگ بیتیں، او ہناری شیرگ بھی جوڑ کنگ بی۔ بزاں اے قحطیں، ہپتیں سالاں رند کہ قحط کپیت تو ڈکال بی، یک سالے کیتیں ہور گواریت، مردم کشت و کشار کناں، پدا شیرگ اڈ کناں۔ اے آیتانی ما ہمے تلاوت کتگا و ترجمہ کتگا۔ ادا اے آیتاں ما لہتے درس و دروس زیریں۔ اولی درس ہمیشیں، مردم ءِ نزیکیں مردم ہمیشاں کہ رازدار گوشگ بی و دل دوست گوشگ بیتیں، عربی آیاں بطانہ گوشگ بی۔ مئے نزیکیں مردم، بطانہ عربی آیاں گوشگ بی۔ اگاں اے نزیکیں مردم، تئی رازدار، تئی دل دوست، دانائیں مردم نہ آں، نادان آں، آ تئی سرا بلکیں یک مصیبتے بیاں، تئی سرا مزنیں تاوانے کیت ہمشانی وجہ ءَ۔ شما ادا بچارے، وہدے کہ اے بادشاہ ءَ واب دیتگا، ہمے وزیران وتی کہ ملک وزیر ہست اتاں، ہرچی کہ نجومی ہست اتاں، ہرچی کہ ساحر و کاہن ہست اتاں، آیانی واسطہ گوشتے، منی واب ءِ معنی ءَ منا بگوشے، اگاں شما واب ءِ معنی گوشت کنے۔ آیاں نہ گو کہ ما واب ءِ معنی ءَ نزانیں، گوشتے نہ، اے بے سریں واب ءَ۔ اے بے سریں وابے۔ شما خیال بکنے، اگاں ہمے مرد مہ شتیں یوسف ءِ کرا، اے وابانی تعبیر مزانتینے، آیانی ملک ءِ سرا چی ڈولیں تاوانے اتکگا و چی ڈولیں مصیبتے اتکگا۔ آیاں نزانتگا کہ مئے سرا 7 سال کیتیں کہ آیاں توکا ڈکال بی، قحط کپی۔ آیاں نزانتگا اے چیز۔ اے وزیر ظاہرا، آئی نزیکیں مردم، آئی رازدار، یعنی دانا نبا، نگوشتے کہ اناں ما نزانیں واب تعبیرا، ما چاریں جست کنیں، ہنچیں مردمے کہ زان، گوشتے اناں بے سریں واباں۔ گڑا بایدیں علما بھی ذکر کننتے۔ اگاں تو لوٹے کامیاب بئے، ہر فیلڈ یا وتی تجارت ءِ توکا، وتی زندگی ءِ توکا، مثال تجارت ءَ ترا کمپنی ہستے، تو کمپنی پچ کو، علما گوشنتے، ہمیں اقتصاد علما و تجارہ علما گوشنتے، تئی نزیکیں مردم، تئی رازدار، تئی بایدیں دانا بباں و آیانی بلکیں علم و فکر ترا چی مستر و گیشتر ببی۔ چیا آ ترا تئی فکر مثلاً تئی زانت کہ یک حدی اوشتینا، اگاں تئی نزیکیں مردمانی فکر تئی فکرا مستریں، آ ترا شتریں سوج دات کناں۔ مثلاً مئے تجارتیں، تو پلان چیزا بکن، مئے تجارت شتر دیما رو۔ تو پلان کاراں بکن، پلان چیزاں بیار، مئے کمپنی شتر بی و مستر بی، آ ترا سوج دیاں شریں۔ تئی کار دیما رو، تئی تجارت دیما رو، تئی یکیں زندگی توکا۔ وتی زندگی ءِ توکا تئی نزیکیں مردم، تئی رازدار، تئی دلدوست شریں مردماں، دانائیں مردماں، تو شریں زندگی گوازینے، تو وشحالیں زندگی گوازینے، تو زانے من وتی زندگی ءَ چی ڈول ءَ بگوازیناں، چیا آ ترا شریں سوج دیاں۔ تو آیاں مشورہ زرت کنے چرایاں، ترا شریں مشورہ دینتے، گڑا تئی زندگی شریں زندگی بیتے۔ ادا اگاں مرچی اشانی واسطہ یوسف ءَ اے واب ءِ تعبیر مکتیں، گڑا آیانی سرا یک مزنیں مصیبتے اتکگا و مزنیں یک تاوانے آیانی سرا اتکگا، چیا آیاں وتی احتیاط پیسرا نہ کتگا، نزانتگتے کہ مئے سرا چشیں یک، چشیں 7 سال کیتیں کہ ڈکال بیت و قحط بی و مردم سک تکلیف و شدیگ باں۔ و دومی درس ادا زیرگ بیتیں، شما یوسف ءِ ادا مزنی ءَ بچارے۔ ادا وہدے کہ یوسف ءِ حاجت بیت ء ہمے نوجوان یوسف ءَ گوشتگا واسطہ کہ تو منا ذکر بکن وتی واجہ ءِ کرا، اے بے حال بیت، یوسف پش کپت چیزے سالا جیلا۔ ادا نی اتک یوسف ءِ کرا کہ اے واب ءِ مارا تعبیرا بکن بدے، اے واب ءِ معنی ءَ مارا بکن بدے۔ گڑا یوسف ءَ ادا ہچ آئی گلہ نکو۔ ہچ نگوشتی کہ من ترا گوشتگا پیسرا وتی واجہ ءِ کرا منی ذکرا بکن، تو بے حال بیتے منا۔ من چنچو سالا جیلا بیتاں، مرچی نی شما منی حاجت ہستیں، مرچی شما وتی واجہ ءَ وابی دیتا اتکگے منی کرا کہ من واب ءِ معنی بکناں و تعبیر بکناں، ہچ چشیں ہبرے نکو، ہچ چشیں گلہ نکو۔ و بچا، و نا کہ گوشتی کہ اناں من لازم من برواں تی بادشاہ ءِ کرا، آئی ءَ چی وت من جست کناں کہ چے وابے دیتا و چے ڈولا واب دیتگی تاکہ من تعبیر ءَ بکناں۔ و نا کہ ادا واب ءِ تعبیر ءِ واسطہ زرے و بدلے و چیزے لوٹتے کہ منا چشیں چیز بدیے، من نی شمئے واب ءِ تعبیر ءَ کناں، منا انچو زر و دولت بدیے، نی من شمئے واب ءِ تعبیر ءَ کناں۔ اناں۔ چشیں ہچ چیزے نہ لوٹت یوسف علیہ السلام۔ و اشان چی باوجود ایوکا واب تعبیر نکو، اناں۔ آئی ایوکا وتی شخصی چیز مفادا نچارگائیں ادا۔ بلے من مظلوم بیتگیں ملک توکا، بلے منا جیل کتگے، چنچو سالا من جیل توکایاں، بلے ادا زانتی کہ اے ملک سرا مصیبتے پیداکیں، آ سر و سوجی کتاں۔ ایوکا واب تعبیر نہ کو، اناں سر و سوج کتاں کہ 7 سال وہدی شما کشت و کشار کنے، شریں، ہمے رونگ ٹیما وہدے کہ شما اشان رونے، اشان ایر بکنے وتی ہوشانی توکا، اودا ہرچی کہ سر سوج کتاں تاکہ ہمے قحط سال کاینتیں ہپتے، ہمے ڈکال ہپتیں سال کاینتیں، آیاں وتی احتیاط بزیرنتیں، سر و سوج کتاں تاکہ اے ملک یک مصیبتی توکا مکپی، یک ڈکالی توکا شدیگ مبنتیں، سر و سوج کتاں۔ ہمے ڈولا مزنیں مردم، مزن دلیں مردم، نیکوکاریں مردم، صالحیں مردم، بلے یکے ءَ منا گوں مثلاً منا گوں شر نہ بیتا، بلکہ منا نقصان داتا پیسرا، بلکہ منی سرا ظلم کتا، بلے وہدے مرچی آئی سرا مصیبتے اتکا، مرچی آئی ءَ منی حاجت ہستیں، پیسرگیں چیزاں ما بے حال بکناں، ما یا چہ مستر بباں، ما وتی شخصی مفاداں مچاراں۔ ہمے ڈولا یوسف علیہ السلام ءَ سر و سوج کتاں تاکہ ببچاں چہ ہمے ہپتیں سالاں وہدے کہ کاینتیں قحط سالاں و ڈکال سالاں، گڑا سر و سوج کتاں کہ چے بکننتیں۔ و سیمی درس دا زیرگ بی کہ پیغمبرانی قصہانی توکا تسلا ہستیں، مردماں تسلا دئیگ بیتیں۔ شما بچارے، ہنچو کہ ما پیسرگیں درساں ذکر کتگا، اے سورت، سورت یوسف کدی مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا نازل بی؟ پریشانی سالا، عام الحزن، ماہ، سال 10 پیغمبری ءَ، وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ناکو وفات بیتیں ابو طالب و آئی جنین خدیجہ رضی اللہ عنہا وفات بی، نبی صلی اللہ علیہ وسلم سک پریشان بی ہمے سالا۔ و سک کافر ادا گیشتر آئی تکلیف کنا و تنگ کنا۔ چیا ناکوئے کہ آئی پشت بیتا، ناکوئے وفات کو ابو طالبا۔ و نبی صلی اللہ علیہ وسلم اے وقتا سک پریشان بی۔ و روتیں ہرچی کہ اے وقتا کافر وہدے کہ کاینتیں حجا، چیا کافر بیتگاں، مشرک بیتگاں، بلے ہر سال حج کتگے۔ نبی صلی اللہ علیہ وسلم ادا دنیگا مکہ آئیں، ہجرت نہ کتا، نہ شتا مدینہ آ۔ وہدے کہ حجانی موسم ٹیم بینتیں، قبیلہ عربی ہرچی کہ حجا کایاں، نبی صلی اللہ علیہ وسلم روتیں شاں دعوت داں، کس دعوتے قبول نہ کاں۔ گڑا سک پریشان بی و آئیا باز بدیں حبر گوشاں، تکلیف کناں، آئیا دروگ بند گوشگ بی، آئیا ساحر گوشگ بی، آئیا گنوک گوشگ بیتیں علیہ الصلوۃ والسلام۔ دعوت ءَ قبول نہ کناں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم در کے روتیں طائف ءَ۔ من طائف ءِ مردماں دعوت دیاں، بلکہ منی دعوت ءَ قبول بکناں۔ گڑا طائف ءِ مردم چے کننت مئے نبی ءَ گوں علیہ الصلوۃ والسلام ءَ؟ ہرچی کہ بے فائدہ مردم باں، ہرچی کہ چک بنتیں، درستاں جمع کناں، چو دو لین کننتیں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ توکا چہ گوازیناں، آئی ءَ جننتیں، گوں چمپلاں جننتیں علیہ الصلوۃ والسلام ءَ، و گوں ڈوکاں و سنگاں جننتیں، دانکہ آئی مبارکیں کوش علیہ الصلوۃ والسلام ہونا پر باں۔ سک تکلیف بی۔ ہمے وقتا اللہ سبحانہ و تعالی آئی سرا اے سورت نازل کتگا کہ بزان آئی تسلا بداں کہ آئی عاقبت چی ڈولائیں۔ ہنچو کہ ادا نی یوسف واسطہ محتاجاں اتکگاں یوسف کرا، تئی واسطہ بھی بزاں کاینت یا روچے تئی محتاج باں۔ گڑا چیزے سال گوزیت، چیزے سالا رند نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ مدینہ کیت، آئی یک قوتے جوڑ کن، آئی دعوت ءَ گیشتر مردم قبول کناں۔ گڑا ادا نبی صلی اللہ علیہ وسلم ہرچ ملک ءَ بادشاہین واسطہ پیغام دیم داں، قاصد دیم داں کہ بزاں دین اسلام ءَ قبول بکنے۔ اے واقعہ چہ اے سورت ءَ چہ رند ہنچو مو گوشتگے چیزے سالا رند نبی صلی اللہ علیہ وسلم کئی واسطہ پیغام قاصد دیم دنتے، روم بادشاہ ہرقل واسطہ کہ بزاں دعوت دین اسلام قبول بکن۔ خیال بکن مسترین طاقت آ ٹیمبا روم بیتیں۔ گڑا اے ٹیمبا ابو سفیان موجود بیتیں شاما۔ چیا مکہ مردم رونتی شاما تجارتا۔ ابو سفیان اے ٹیمبا دنیگا مسلمان نہیں، کافریں۔ او قریش سرداریں و مستریں۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم پیغام سر بیتیں، قاصد کیتیں رسول اللہ ہرقل کرا، روم بادشاہ کرا کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی دعوت دئیگئیں، گڑا روم بادشاہ گوشی، ادا بچارے شام توکا کسے ہستیں چہ آئی ملک مردماں، بزاں اے کہ گوشگئیں ما پیغمبری آں، اشی ملک مردم کسے ہستیں ادا شاما؟ رونتیں اشی مردم چاراں کہ ابو سفیان موجود ایں، اتکا تجارتا، گڑا تواری کنتے ہرقل وتی کرا و جستی کن۔ ادا ہنچو ما گوشتگا ابو سفیان دنیگا کافرے، مسلمانے نہیں۔ چیا روم مردم اہل کتاب بنتے نا، آیانی کتابانی توکا اتکا کہ چوشیں یک پیغمبرے کیتیں، آئی صفات اے ڈولا ایں۔ گڑا ہرقل ادا نی ابو سفیان ءَ لہتی جست کن نبی صلی اللہ علیہ وسلم ءِ صفاتانی بارہ ءَ۔ ابو سفیان وہدے کہ آئی ءَ جواب دنتیں، گڑا ہرقل ادا روم ءِ بادشاہ زان کہ پیغمبرے، محمد صلی اللہ علیہ وسلم ہمے پیغمبرے کہ کتابانی توکا اتکا۔ گڑا ادا ابو ہرقل نی چی گوشی؟ گوشتے، ما اگاں بزانتیں کہ ما آئی کرا رست کناں، ما شتگتاں و آئی مبارکیں پاد ما وتی دستا گوں شوشتگتاں۔ تو خیال بکن، ما ادا لوٹاں ہمے فائدہ زیراں، چہ چیزے سال اودا نبی صلی اللہ علیہ وسلم جنگ بائیگائیں، آئی توہین کنگ بائیگائیں، آئی بدیں الفاظ گوشگ بائیگائیں، چیزے سالا رند روم بادشاہ گوشیت، ما اگاں محمد کرا رست ببیتیناں، ما آئی مبارکیں پاد وتی دستاں گوں ششتگتاں۔ گڑا پچیا ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی ای سورت نازل کتا۔ اے منی مقصد ہمیشیں، اے سورت تفسیر کنگ، اے سورت ترجمہ کنگ و درس دروس زینگ، ما واپس ببیں وتی قرآن و سنت کرا و نبی صلی اللہ علیہ وسلم سنتا۔ مرچی مئے حالتا مسلمانانی کہ اے سجے امت اسلامی، ایوکا مئے قوم بلوچ انا، سجے امت اسلامی مرچی کہ اے حالتان توکیں، اے ڈولا کمزور و ضعیف و ذلیل حقیقتاً۔ ہرچ ملکا تو بچا ہنی برو، اخبار دیما بنند، ہر ملکا مسلمان کشگ بئیگیاں، مسلمان جنگ بئیگیاں، مسلمان تکلیف کنگ بئیگیاں، مسلمانانی سرا چیا؟ ما دیر چہ کتاب و سنتا، چہ وتی قرآن و سنتا۔ اگاں ما لوٹیں کہ کامیاب ببیں، گڑا ما اللہ قرآن بزیریں و نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل بکنیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کامیاب کو، ہمے ڈولا گڑا مارا کامیاب کن۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، ومن یتوکل علی اللہ فهو حسبه۔ اللہ گوشتے کہ آ مردم کہ اللہ سرا توکل کن، گڑا آئی بسیں، بزاں اللہ آئی بسیں۔ ان اللہ بالغ امرہ۔ گوشتے اللہ وتی، اللہ محکم کنوکیں وتی حکمے۔ بزاں آ چیزا کہ اللہ لوٹیت، کس آئیا منع کت نہ کن، کس آئیا داشت نہ کن۔ قد جعل اللہ لکل شیء قدرا۔ ہر جوڑ کتگ اللہ ہر چیزیا یک اندازے۔ بزاں اے انداز وہدے کہ رسی چیز ہلاس بی۔ اشی معنی ہمشیں اللہ تقدیر کتا ہر چیزے واسطہ۔ مثال مسلمانانی واسطہ۔ شما مسلمان اگاں وہدے کہ منی کتاب و سنت سرا عمل کنے، من شمارا کامیاب کناں۔ عاقبت شمئے بیتیں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ ادا کامیاب کو۔ ہمے ڈولا کہ یوسف واسطہ مرچی اے محتاج بیتاں، بادشاہ قاصد وت اتکن یوسف کرا کہ آیاں یوسف حاجت ہا۔ و دیمے آیتاں انشاءاللہ کیتیں، یوسف جیلا چی در کنگ بی، ملک وزیر کنگ بیتیں۔ ہمے ڈولا شما مسلمان، اللہ سبحانہ و تعالی پرمانی، ان تنصروا اللہ ینصرکم۔ گوشتے اگاں اللہ شما اللہ کمکا بکنے، اللہ شما کمکا کنتے۔ کمک کنوک چی، کمک اللہ چی ایں؟ بزاں اللہ دین ءِ ہرچی کہ احکام دین ءِ کہ نازل کتگاں، آیاں شما بزیر و آیان سر عمل بکنے، گڑا اللہ شمئے کمک کنتے و اللہ شمارا کامیاب کن۔ گڑا مرچی مارا حاجت ہستیں کہ ما واپس ببیں وتی قرآن و سنت نیمگا، اگاں ما لوٹیں کہ اے حالتاں چی وتی مرچی ما مسلمان امت اسلامی در بیائیں کہ مئے حالت شتر بباں، کہ ما کامیاب ببیں، گڑا مارا پدا اللہ قرآن زیرگی و نبی صلی اللہ علیہ وسلم سنت زیرگی۔ اے لہتے درس و دروس تاں مرچیگیں آیتاں ما شمئے دیما پیش کتگاں و باندا انشاءاللہ مئے پدا ملاقات بی۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔